أهلي ومحافظ وقائد ومناسب أدرك من أطاع تسكنها مرزقة ومن بعض وضيعه فيها قليلا يا رب الحسين بحق الحسين اسم صدر الحسين بظهور الحجة القائد الإسلام اللهم صل على محمد وعلى محمد وزد فضلك يا محمد نار تكبير إن جي خالد حقيقة بلند ہے اے وہ ذات ہے جو اس کے دین دے جڑنے نہ نہیں او سجدے واسطے جناب چھو اور نچو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت اللہ اکبر جڑے بندے کلمہ پڑھتے رسالت دی چھو اور گواہی دے نعرہ رسالت نعرہ حیدری پھر بھی جب دعا ہو کے اپنے حلال نوالی ہونے ثبوت دے کوئی ہاتھ نہ کر کے حیدری حدیث سلوات زندہ سلامت رب سوائے رکم شریف دے اللہ پاک کو بھارت کو محفوظ رکھے آباد رب کوئی لمبی مجلس نہیں سید حکومی حاضر تھی دی کافی دیر دے میں مدد بیٹھے ہیں مولد امیدت دے چار لینا سنو ایک قصیدہ اس کے بعد ایک یا دو ہیں مولد دے بس دے رب کہنا تو اسیم سے صورت ایلی دی ہے عقیدے پورے سے بول سر کائنات تو حسین سہی صورت علی دی ہے او دل جہان میں ہے جائے دل وچ صورت علی دی ہے تو آپ نہ آپ یا علی مدد جبر نہیں ہے مولا صاحب او دے قدم قدم تے ضرورت ہے یا اللہم صلی اللہ علیہ وسلم بڑھو کسی رسل بابا دے بلند سے بات کریں تھوڑے بچ گئے ہو تو چنگے بچ گئے ہو سارے واسطے لکھا دے مجمع بیٹھے ہو مولا تو عزت دے مسجد آباد شاہدر زمانہ وہ چنگے جرے ذکر اہل بیت دے وچ بولے باز اے بلند سے بات کرو کیڑا سونا نام ہے جے میرے میں نام جیسا حلالی موالے دے آٹھر ویسا مولا تو بھی دے دے ہو کیڑا سونا نام ہے نام ہے کیڑا سونا نام ہے در سخیدہ کیڑا سونا نام ہے اے حق حقیقت حق سن کے زوار چو پڑھدا حق نہیں بڑھدا علی دی چوتی دا صدقہ کھا کے والا علی کو بھاؤ پڑھدا حق نہیں بڑھدا کیڑا سونا شاباش شاباش وزیر حیدری اللہ اکبر امادو دل جان کیڑا سونا نام وزیر کتنا بول زندگی آتا جی ہاں آباد رہو میں بھی آتا چونکڑ والے چونکڑ پہ گئے سوچڑ والے سوچڑ پہ گئے دیکھ زوار علی کو گھر وچ گھر دے کتے بھاپڑ پہ گئے کیڑا سو زندگی آتا بس رہو آباد رہو آباد شاد رہو ساری زندگی ہم جڑا کیتا ہے مولا علی دے نام چاہنا ختم قرآن دے سوال سر چاہو ایک مصرع اس تو بعد ذکر مسائل
استامن جی مولا تکو کسی دا محتاج نہ کرے اللہ پاک بانی اندر سفیدا بچھائی اپنے دربار قبول مقبول کرے سر جو کوئی تھانگی دے بولے سن او نا چاو علی دا تے مقتدا قران او نا میں علی وچ مومن دی جان او خدا تو اے پیارا جو پیارا علی دا اچھا میرے پیر آدھا حکم ہے بہتا ہے ایک پروگرام سے مولا جت رہے ہیں اب آدھا شاد رہو تو آنے دنے کیا ہمیں او نا چاہو علی دا تے مقیدا قرآن او نا میں علی وچ مومن دی جان او خدا تو ہے پیارا جو پیارا جو اس مقدس مقام تو دیا بنا لا کیا ہو من کے حکم کاڑ میرے سکے پھر آتی لاس نہیں ہو سکیا پر زندگی میں آپ کا سر ہوں بادشاہ جڑا بندہ تے میں گھر ودا میں خوشنام سے میں کتمی جے اے میری ماں ہے میری بھیڑ ہے میری تھی ہے رومن دا وقت حسین بادشاہ دا شکریہ ادا کیتا کر جے اترا جی دھوپ تے لاش ہوئے گئی تے سجاد رو کے دا ہاں میرے تے کوئی ناراض نہ تھی میں مجبور ہاں واہ تیری زندگی ہو جائے میرے تے کوئی ناراض نہ تھی میں مجبور ہاں میرا دی لاش یہاں کھڑے ہیں اکر مار کے دے کھڑے مدینے نا حسین تو ہیں موہر رسالت اسوار حسین تو ہیں جبری تے پرا تے حرام پرا لا حسین تو ہیں اس علاقے نے کوئی آواز نہیں آیا اکل مار کے دے کھڑے شبیر تو جڑے بولے دا ایتھا کو میں سال نہ ہوئے تیرے قاتل ایک رہن دی اجازت دیتی ہے لوگ کے کھڑے دے شبیر کوئی شام اس کی دی ہے جن بدماش لوگ ان تنگ دلیاں دعا کر مدد زندہ کر کے کھڑا تیری زندگی یار سنے کہ دی میں کو چاندم تو دی ہے نہیں کے علاوہ ایک دو میں سنا دوں گا آیا نوال بہارا بہارا اجڑے چمن صرف دو منٹ میں تو دیکھ جاؤں جرا عبادت نیت ڈالے مولا تو عزت دے بستے رہو بستے ہیں تے جب کرے تے ریساں اجڑے تے قبرہ ڈال قبرہ ڈال تیری زندگی میں سنے ہیں کہ دے بستے ہیں کہ نوکر دا نام ہے عباس اجڑے تے بھرا تے کفن نہیں بھیڑ دے چادر تیری زندگی میں بستے رہا اب آدھے شاد رہا ریان یاد شاکو وطن کو پیاری شہر کو رامہ ڈائے دا مقدر حسین غریب دا آباد رامے تیرے دیکھ گئے یار اوئے سلا کے علیو نہ ہویا شام نہ رلنا یلی دیا بھیا جنہی کے دریا نہ رویا شام نہ رلنا شریف دیا اوے سلا کے لے کئی نبی دے پت نے ملے جی علی دیا دیا جگڑا ترل گئے جڑی رو رو کے ادی شبیر میں دو دے خدمت تیری مدینے علی بھیڑ دے لاوا او کرا تیری زندگی دا بس دار اب اب شاد رہ جڑی رو رو کے ادی شبیر جڑی آجے پڑھ نماز سلا دی
جواب لکھ جا جے قتل شبیر